جی، بندات مراگش ءَ ما یک حمدے آرتا، ما شمئے دیما وانان انشاءاللہ۔ توے دو جہان مالک پروردگار عالم، توے دو جہان مالک پروردگار عالم۔ سبحان اللہ۔ توے بے کسانی خالق پروردگار عالم۔ تئی نام مئے دپائے، تئی یات مئے دلائے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تئی نام مئے دپائے، تئی یات مئے دلائے۔ بے دوایانی شفائے پروردگار عالم، بے دوایانی شفائے پروردگار عالم۔ توے دو جہان مالک پروردگار عالم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ روچ رژن ما تہیگا، منی جان و ساہ تہیگا۔ روچ رژن ما تہیگا، منی جان و ساہ تہیگا۔ اے جہان براہ تہیگا، پروردگار عالم۔ اے جہان براہ تہیگا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پروردگار باز وش، باز زبردست، باز وش۔ عالم۔ باز وش۔ توے دو جہان مالک پروردگار عالم۔ تو ببخش مئے گناہاں، بوت ہر چکیں خطایاں۔ تو ببخش مئے گناہاں، بوت ہر چکیں خطایاں۔ ہمے آدم ءِ دعایاں، پروردگار عالم۔ ہمے آدم ءِ دعایاں۔ باز وش۔ باز زبردست، باز وش۔ باز وش۔ عالم۔ توے دو جہان مالک پروردگار عالم۔ باز وش، باز زبردست۔ جی شرپدار، انچو گپ مجلس بوگائیں تو وش حمدے پیش کت رمضان شاد ءَ۔ تو لازم اے مبارکیں ماہ ءَ عبادت ءَ مردم تسکین رسیت و اگاں نعت حمدے گوش بداریت و مدے مردم قرآن شریف ءِ تلاوت بکنت و وتی ہما مردماں کہ آئی گوما ناراضگی و ناوشی آہاں نزیک کنگ ءِ کوشش بکن، غریب و نیزگاریں مردماں ہر وڑیں کمک بکنن، پرچہ کہ انسانیت ءِ درجہ مزن انت و ما عبادت ءِ وتی ہمراہی ءَ انسان ءِ خیالداری ءَ بکنیں، بنی آدم ءِ۔ پرچہ کہ اللہ تعالیٰ گوشی کہ ما وتی حق ءَ معاف کناں، بلے ما انسان ءَ مہ کناں۔ اے ماہ انچیں ماہ، بخشش ءِ ماہ ایں، انچو کہ اللہ تعالیٰ پہ انسان ءَ بخشش کن، ہمے وڑا انسان دومی واسطہ بخشش ءُ بخشش ءِ سبب جوڑ بی، دومی ءِ رضامندی ءِ سبب جوڑ بی۔ ہمے وڑا ایشانی گہتر کنگ ءِ واسطہ مارا گیشتر کار کنگی ایں، اے عبادت ءِ ماہ ایں۔ جی آشا، نوں مارا تو منی الان حمدے گوش دارے نعتے۔ جی، جی۔ بے خود کیے دیتے ہیں، بے خود کیے دیتے ہیں، انداز حجابانہ، بے خود کیے دیتے ہیں، انداز حجابانہ، آ دل میں تجھے رکھ لوں، آ دل میں تجھے رکھ لوں، اے جلوۂ جانانہ، بے خود کیے دیتے ہیں۔ اتنا تو کرم کرنا، اے چشم کریمانہ، اتنا تو کرم کرنا، اے چشم کریمانہ، جب جان لبوں پر ہو، جب جان لبوں پر ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ باز وش، باز وش، باز سبحان اللہ۔ واہ واہ، باز وش۔ باز وش۔ جی چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں، جی چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں، درشن کا تو درشن ہو، درشن کا تو درشن ہو، اور نذرانے کا نذرانہ، بے خود باز وش، باز زبردست، کیے دیتے ہیں۔ باز زبردست۔ میں ہوش و حواس اپنے اس بات پہ کھو بیٹھا، میں ہوش و حواس اپنے اس بات پہ کھو بیٹھا، ہنس کر جو کہا تو نے، ہنس کر جو کہا تو نے، ہو آیا میرا دیوانہ، باز وش، باز وش، باز وش۔ بے خود کیے دیتے ہیں۔ باز وش، باز زبردست، باز زبردست۔ جی شرپدار، گپ و مجلس بوگا انت، تو وشیں حمد و نعت پیش بوگا انت، رمضان شاد و عائشہ عمران۔ اے مجلس پہ شما انت۔ و اے انچو کہ اے ماہ ءَ اگاں مردم نعت ءُ حمدے گوش بداریت تو آئی ءَ تسکین و سکون رسیت۔ و اے سکون ہما وقت ءَ رسیت کہ انسان وتی دل ءِ گوما آ چیزا گوش بداری، پرچہ روحانیت گوں دلا ایں، گوں روح ءَ ایں۔ اگاں مئے روح پاک و صاف ایں، دل پاک و صاف ایں، تو آئی ءَ مارا تسکین الما رسی۔ ما رمضان مبارک ماہ بی یا اے دگہ اسلام ءِ باسک باں، تو آہانی سرا ما روایتی اندازہ بلکیں آہانی سرا کار مہ کنیں، بلکہ عملی طورا ہمنچو کہ اسلام ءِ روح یا اسلام ءِ گوشتیں گپ کہ استاں، پہ دین ءِ خاطرا، پہ انسان ءِ خاطرا، پہ دنیا ءِ خاطرا، تو آہانی سرا پہ ما سرجمی ءَ کار بکنیں گوں دل ءِ گوما، پرچہ کہ اللہ ہر جاگہ گندگ بی، اللہ دل ءِ تہا ایں، اللہ چپ و چاگرد ایں، اللہ ہر جاگہ ایں۔ تو اللہ ءِ وش کنگ ءِ واسطہ مارا سرجم ءَ گوں اللہ ءَ نزیک بوگی، گوں ہما روحانیت ءَ گوں۔ ہمے وڑا مجلس دیما روان انت۔ نوں ما رمضان ءَ اشکنت کہ یک بلوچی مارا نعتے یا حمدے برچے آئی مارا اشکنانیت۔ جی رمضان صاحب۔ جی، بسم اللہ۔ مئے زبان و دپائیں محمد، مئے زبان و دپائیں محمد، مئے خیال و دلائیں محمد، مئے زبان و دپائیں محمد۔ من پریشان بباتاں چہ پیما، گران سات و اراہانی نیما۔ من پریشان بباتاں چہ پیما، گران سات و اراہانی نیما۔ ما شراوت شفا۔ باز وش، باز وش، زبردست، زبردست، باز وش، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ما شراوت شفائے محمد، مئے خیال و دلائیں محمد، مئے زبان و دپائیں محمد۔ نیست بدل تئی اے دوئیں جہانا، وت صفت است کل قرآنا۔ نیست بدل تئی اے دوئیں جہانا، وت صفت است کل قرآنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رہبر و راہنمائیں محمد، رہبر و راہنمائیں محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مئے خیال و دلائیں محمد، مئے زبان و دپائیں محمد۔ زیارتا تئی مروچے بگنداں، ہمے ارمانا گوں بس بننداں۔ زیارتا تئی مروچے بگنداں، ہمے ارمانا گوں بس بننداں۔ چا خدایا دعائیں محمد، چا خدایا دعائیں محمد۔ مئے خیال و دلائیں محمد، مئے زبان و دپائیں محمد۔ سبحان اللہ، سبحان اللہ، باز زبردست، باز جوان۔ جی شرپدار، وشیں نعتے پیش کت رمضان شاد ءَ۔ تو اسلام ءِ حوالہ اگاں بچارے کہ رمضان المبارک ءِ فضیلت و اہمیت ہر وڑا بچارے مزن انت، گیش انت۔ تو اے بات ءِ ماہ انت، اے بخشش ءِ ماہ انت، و اے دنیا گوں ہوار بوگ و کمک ءِ ماہ انت کہ ما اے حوالہ ءَ باید گوں سنجیدگی ءَ، اسلام ءِ نکتانی مطابق ءَ، اسلام ءِ گوشتگیں گپانی مطابق ءَ، یا مئے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گوشتگیں سنت و سرا عمل بکنیں تو آہانی سرا ما وتارا وتی زانگ ءِ کوشش بکنیں تاکہ ما ہمے اسلام ءَ سرخرو ببیں تو دنیا ءِ توکا ہم کامیابی و سوبمندی برسیت و ہمے وڑا مارا آخرت ءَ ہم سوبمندی برسیت۔ نوں ہمے وڑا مجلس دیما روان انت تو ما لوٹیں کہ اے مراگش ءَ گیشتر زیبدار کنگ ءِ خاطرا کہ ما نعت و حمد کہ اشکنیں، مئے دل ہم وش بیت، پرچہ کہ ایشی توکا ہما طرز است انت، ہما تسکین است انت۔ نوں آ تسکین مارا روحانیت ءِ نیمگا با، انچو کہ رمضان شاد و عائشہ عمران باز خوبصورتیں اندازے ءَ وشیں نعت و حمد پیش کنگا انت۔ نوں ما عائشہ عمران ءِ نیمگا رویں۔ جی، مارا چی اشکنائینے؟ نعت حمدے؟ نعت۔ جی۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے۔ میرے آقا مجھے رسوا ہے زمانہ نہیں ہونے دیتے، ان کا منگتا۔ میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی، میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی، میرے جرموں کو تماشا نہیں ہونے دیتے، میرے جرموں کو تماشا نہیں ہونے دیتے، ان کا منگتا۔ ہے یہ ایمان کہ آئیں گے لحد میں میری، ہے یہ ایمان کہ آئیں گے لحد میں میری، اپنے منگتوں کو وہ تنہا نہیں ہونے دیتے، اپنے منگتوں کو وہ تنہا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے